سڄݨو، اڄ میں تہاکوں ہک فلم دی کہاݨی سݨیندا، جیں فلم دے وچ ہک لڑکا ہوندے، اوندا نام جون ہوندے، نال ہک لڑکی ہوندی ہے، اوندا نام لی ہوندے۔ اے ݙوہی آپس وچ ہک ݙوجھے کوں بہت پیار کریندن اور ہک کٹھے رہندن۔ اتھائیں جیڑھی لی لڑکی ہوندی ہے، او وی بہت جون کوں پیار کریندی ہے۔ تے اتھائیں اڳلے ݙیہاڑے جون اپݨے دفتر چلا ویندے کم واسطے، لی گھر ہوندی ہے تے لی وی ولا چلی ویندی ہے دفتر واسطے۔ اوکوں جد کمپنی وچ نوکری ملدی ہے، اتھوں ولا نوکری کر تے او اپݨے گھر، نوکری ملدی ہے، او اپݨے گھر آ ویندی ہے۔ اتھیں ولا اوندا مکان مالک آ ویندے، اوکوں کرایہ منگݨ واسطے۔ اتھیں ولا لی اوکوں گھر دے وچوں پیسے چا تے کرایہ ݙیندی پئی ہوندی ہے اتھوں، لیکن مالک جیڑھا ہوندے، او لی نال تھوڑی سی بدتمیزی کرݨ پئے ویندے تے لی کوں چھیڑݨ پئے ویندے۔ اتھیں ولا جون اوندا ہسبینڈ گھر آندے تے اوندا مکان مالک جون کوں وی مریندے۔ اتھیں ولا رات کوں پارٹی تے چلے ویندن، اتھیں ونڄ تے ڈانس وانس کریندن، اپݨا غصہ شانت کرݨ پئے ویندن، ہک ݙوجھے نال پیار کرݨ پئے ویندن۔ اتھیں پیار کریندے کریندے اے لوک ولا جیڑھے ہن اتھوں پارٹی توں ٻاہر نکلدن، لیکن انہیں دا کوئی دوست ہوندا کائنی تے ولا گاݙی تے ٻہہ تے ویندے پئے ہوندن۔ اتھیں ولا انہیں کوں تھوڑا جیہا محسوس تھیندے کہ ساݙے نال کوئی دوست یار وی کائنی۔ اتھیں ولا جون جیڑھا ہوندے او لی کوں پیار کرݨ پئے ویندے۔ اتھیں گاݙی ہکلو تھوڑی بگڑ ویندی ہے، گاݙی سائیڈ تے ایکسیڈنٹ تھی ویندی ہے، اتھیں کھڑ ویندی ہے، اتھیں پولیس والے آ ویندن۔ اتھیں ولا لی جیڑھی کھڑی ہوندی ہے، ہک ٻڈھی جئی عورت کوں ݙیکھدی ہے، او ڈرم وچوں او کوئی چیز چا تے ویندی پئی ہوندی ہے اپݨے ہوٹل دی طرف۔ ہک ہوٹل ہوندے، اتھیں ولا لی جیڑھی ہوندی ہے، او ٻڈھی عورت دے پچھوں بھڄ پوندی ہے، اتھیں ولا ہوٹل وچ چلی ویندی ہے۔ اتھیں ونڄ تے ݙیکھدی ہے کہ کوئی عورت او نظر نہیں آندی، لیکن اوکوں اتھیں ہک مگا جیہاں رکھا ہوا نظر آندے۔ او مگا چا تے او بھڄ پوندی ہے، ٹی کپ۔ ٹی کپ چا تے اپݨے گھر آ ویندی، اتھیں ولا او اپݨے وال شال بݨیندی پئی ہوندی ہے۔ اتھیں ولا ہک ہلکا جیہاں کرنٹ لڳدے تے او ٹی کپ وچوں پیسے نکلݨ پئے ویندے۔ اے ݙیکھدی ہے کہ میکوں مطلب ہلکا جیہاں بجلی دا جھٹکا لڳے تے اتھیں ایندے وچوں ٹی کپ وچوں پیسے نکلݨ پئے ڳئے۔ ولا اپݨے آپ کوں تھوڑا ٻیا مطلب پریشان مریندی ہے، زخم ݙیندی ہے تے ٻئے زیادہ پیسے ملدے۔ اتھیں دا شوہر جیڑھا گھر آندے، جون آ تے ݙیکھدے کہ لی بہت مطلب بے ہوش تھی پئی اور لی کوں اٹھیندے، لی کوں آہدے کیا تھی ڳئے؟ لی ولا اوکوں حال ݙیوݨ پئے ویندی ہے کہ مطلب میکوں اگر چوٹ لڳدی تے ٹی کپ پیسے ݙیندے۔ ݙوہی پاسے ٻہہ تے جیڑھا ڳالھ کریندے، اتھیں ولا ایندا جون اکھیندے کہ میکوں نوکری چوں کڈھ ݙتے نے، لیکن ساݙے گھر ہک عجیب جئی چیز آ ڳئی جو ساکوں پیسے ݙیوݨ پئے سے، لیکن اے صحیح کائنی۔ ولا او جون اے کپ چا تے، چاپس ٹی کپ چا تے اتھیں چلا ویندے، او ہوٹل ݙیوݨ واسطے، کہ ہوٹل بند ہوندے۔ اتھیں ولا ݙوجھا ہک میوزیم آ تے ہک ٹی کپ کوں ویچݨ دی ڳالھ کریندے، لیکن او نہیں گھندے۔ لیکن اتھیں جیلے ویچݨ دی ڳالھ کریندے، اتھیں ہک چائنیز جیہاں بندہ ہوندے، ڈاکٹر، او ݙیکھ گھندے کہ ٹی کپ، او پریشان تھی ویندے کہ ٹی کپ ہیندے کول کیویں آ ڳیا۔ ولا اے گھر چا آندے، اپݨی بیوی کوں آہدے، اے ٹی کپ ہے، تے بیوی آکھیندی، توں میکوں مطلب پیار کر تے میکوں تھوڑا جیہاں تکلیف پڄا تے ٹی کپ پیسے ݙیسے، ایندے نال اساں تھوڑے پیسے جمع کر گھنسوں۔ جون ولا ہیندی ڳالھ تے راضی تھی ویندے، ولا ایندے نال تھوڑا جیہاں مطلب پیار کریندے، تھوڑا کوئی ظلم کریندے، تھوڑا جیہاں مارݨ کٹݨ پئے ویندے ایکوں، جیندے نال ٹی کپ جیڑھے ہن ایکوں پیسے ݙیوݨ پئے ویندے، ہیندی زندگی سدھار آوݨ پئے ویندے، اتھوں لے زندگی بدلی تھیوݨ پئے ویندی ہے، باتھ روم وچ پیسے جمع کر تے رکھݨ پئے ویندن۔ اتھائیں ولا ݙو ٻڈھے جیہے ݙو آدمی ایندے گھر آندن، جیڑھے او آ تے جون کوں مریندن، جون کوں آکھیندن کہ تساں جیڑھا او ٹی کپ چاتے او میری ٻڈھی، ساݙی دادی ہے، تساں کیوں ساݙے گھروں چوری کیتے؟ انہیں کوں پتہ نہیں ہوندا کہ ٹی کپ پیسے ݙیندن، لیکن او کبڑیج ویندن۔ اتھائیں ولا لی جیڑھی ہوندی ہے، او ولا انہیں کوں پیسے ݙے تے آکھیندی ہے، اساں ٹی کپ ویچ چھوڑے، تساں اتھاں چلے ونڄو۔ ولا اتھوں اے لوک چلے ویندن تے ولا ٹی کپ جیڑھا ہے انہیں دے کول ہی ہوندے۔ ولا پتہ کرݨ ویندن کہ ٹی کپ ہے کیا، آخر میوزیم ویندن، اتھیں ونڄ تے بک وک کھلیندن، پڑھدن تے انہیں کوں پتہ لڳدے کہ ٹی کپ جیڑھا ہے او بہت خطرناک چیز ہے، او بندے کوں غلط غلط کم کرویندے۔ لیکن اے لوک ولا سوچیندن کہ اساں جو چند پیسے کما تے ٹی کپ اساں پھینک چھوڑیسوں۔ تے او چند پیسے کما تے اپݨا گھر بݨا گھندن، ولا پارٹی رکھیندن، گاݙیاں گھن گھندن۔ تے اتھی پارٹی وچ ہک ݙوجھے کوں سݙ تے، لوگاں کوں سݙ تے گھر وچ وݙا مطلب دھوم شماوا مچیندے پئے ہوندن، شور شرابہ مچیندے پئے ہوندن۔ اتھی ولا او ڈاکٹر جیہا آدمی آ ویندے، او انہیں کوں آہدا کہ تہاݙے کول ٹی کپ ہے، ٹی کپ کوں اساں میکوں ݙے ݙیو، کیونکہ او ٹی کپ صحیح کائنی۔ تے اے ولا انہیں ڳالھ نہیں سݨدے، دروازہ بند کرݨ پئے ویندے۔ انہیں ولا ہک آکھدے کہ ݙے ݙیو میکوں، لیکن او ولا ہی نہیں منے، دروازہ بند کریندے، غصہ کر تے اوکوں بھڄا ݙیندن۔ اتھائیں ولا اے رات کوں ولا جیڑھا ٻہہ تے بہت مطلب پیار کریندن تے ظلم کریندن۔ اتھیں ولا ایندے مکان مالک آ ویندے، او انہیں کوں سڑݨ پئے ویندے، آکھیندے اے لوک جو ہن مصیبت کتھوں انہیں کوں اتنا پیسہ آ ڳئے۔ تے اے لوک ولا انہیں گھر دے اندر پئے آندے، انہیں اتھاں تے ظلم کر تے انہیں کوں ٹی کپ کھس تے ٻاہر چا سٹیندے ویندے، گاݙی چلا چلا ویندے۔ لیکن او ݙیکھدے، او تاں گاݙی چلا چلا ویندے، اوکوں سمجھ نہیں آندی، لیکن ٹی کپ کوں کجھ کائنی تھیندا۔ ٹی کپ بالکل صحیح سلامت ہوندے۔ ولا لڑکی چاہندی ہے، آکھیندی ہے، ٹی کپ کوں تے کجھ تھی وی نہیں سڳدا۔ ولا ڈاکٹر دے کول، اوندے کول ویندن، ڈاکٹر کوں تاں آکھیندے، ہے کیا چیز؟ ڈاکٹر انہیں کوں ݙسیندے کہ پراݨے وقت دی چائنا دی کوئی ہک چیز ہے جیندے اتے کوئی ظلم تھیندے کہ کوئی تے او پیسہ ݙیندی ہے، تساں اے میکوں واپس کر ݙیو، کیونکہ میں ایکوں ختم کر ݙیساں۔ ایندے نال۔ لیکن اے لڑکی جیڑھی ہوندی، او اے ڳالھ تے راضی نہیں تھیندی۔ لی اپݨے شوہر کوں آکھیندے، نہ، میں اپݨے ظلم کریساں، میں چل پہلے کجھ پیسہ کما گھناں۔ او اپݨے تے ظلم کرݨ پئے ویندی ہے، پیسے کماوݨ شروع کر ݙیندی ہے۔ اتھیں اے ݙو ٻڈھے جیڑھے ہوندن، اے ولا انہیں گھر اندر ݙیکھدن، پیسہ رکھا ہوندے، سارا پیسہ انہیں چا تے بھڄ ویندن۔ اتھیں لی کوں پتہ چلدے ساݙے گھر کوئی چور آئے، لیکن لی بہت کوشش کریندی ہے انہیں کوں پکڑݨ دی، انہیں کوں پیسے کھسݨ دی، لیکن کجھ نہیں کر سڳدی۔ ول وی او سارے پیسے چا تے بھڄ ویندن، بے ہوش تھی ویندی ہے لڑکی۔ ایندا شوہر جیڑھا جون ہوندے، او ایکوں آ تے اٹھیندے، آہدے، توں ٹینشن کیوں گھندی؟ ساݙے کول ٹیکہ پر رکھے نا، اساں ولا پیسہ جمع کر گھنسوں ݙوجھے نال۔ لیکن او ݙوجھے نال ظلم کرݨ شروع کریندے، لیکن ٹیکہ بہت قیمتی پیسے ݙیوݨ پئے ویندے، زیادہ پیسے نے او کہیں ݙیندا۔ اتھیں اے ولا پریشان تھی ویندی، آہدی، ہݨ پیسے بہت قیمتی ݙیندے۔ ولا اے ویندن فائٹر کلب وچ، اتھیں تے ایکوں بہت مریندے نے ایکوں۔ ولا جیندا کول ڈاکٹر کوئی تاں ولا مل ویندے، کوئی توں اتنا مار کھادی، پیسے کماوݨ چکر وچ تساں غلط، تساں میکوں ݙے ݙیو۔ اتھیں اے لڑکی ٻاہر ٻیٹھی ہوندی ہے، ایندے کول ٹی کپ ہوندے، اتھیں ہک لڑکا ڈھاندے، ادوں ٹی کپ چوں پیسے نکلدے۔ ولا پتہ چل ویندے کہ ٻیا کوئی انسان نہیں، اگر جو ظلم کرے تاں پیسے ملسن۔ ولا اے ویندی ہے باکسر، اتھیں باکسر اتھیں کماندی، ولا ہسپتال ویندی ہے، ہک پریگننٹ لڑکی او کماندی، ولا گاݙی چلا تے ویندی پئی ہوندی، ایندے دماغ اے ڳالھ آندی ہے، کیونکہ میں ہک آدمی کوں مار چھوڑاں تے ولا پیسے زیادہ نکلن۔ سلے آدمی کوں مارݨ دی کوشش کریندی ہے، لیکن شوہر ایکوں منع کریندے، آہدے، نہ مار، کیوں مریندی توں؟ توں غلط کریندی پئی۔ لیکن اے ولا اوندے نال غصہ کر تے گاݙی توں اتر آندی ہے۔ اے آہدی، نہ، ہݨ میکوں سمجھ آئی کہ اساں بندے مریسوں، ساکوں پیسہ بہت زیادہ ملسی۔ ایندی بیوی جیڑھی ہوندی، او خراب تھی ویندی ہے، بہت لالچ ودھ ویندی ہے، بہت مطلب خراب تھی ویندی ہے۔ تے شوہر، توں تیرا دماغ جگہ تے کائنی، توں دماغ جگہ تے گھن آ۔ ولا اتھیں ولا ایندے مکان مالک آندے، مکان مالک ایکوں ولا مریندے، انہیں کوں، انہیں ݙوجھے ظلم تھیندے۔ ولا اے لیکن مکان مالک کوں سمجھ آ ویندے کہ مطلب میں ایکوں مارم تے انہیں کوں پیسے ملݨ پئے ڳئے۔ ولا محلے وچ پورے سب کوں پریشان کریندے، محلے وچ ہر ہک ݙوجھے دے گھر جھڳڑے پوا ݙیندے، انہیں کوں ٹی کپ وچوں پیسہ نکلݨ پئے ویندے۔ اے بہت خوش تھی ویندے، لیکن انہیں کوں پتہ نہیں ہوندا کہ اساں غلط کریندے پئے۔ اتھیں ہک بندے کوں مارݨ دی کوشش کریندے، کھڑا کریندے پورا راستے، لیکن او لڑکی آدمی آکھیندے دا شوہر کہ اساں کہیں کوں مار نہیں سڳدے، کہیں دا خون نہیں کر سڳدے، اساں کہیں دا قتل نہیں کر سڳدے، توں بہت مطلب خراب تھی ڳئی۔ ولا اتھیں ولا ڈاکٹر دے کول، ڈاکٹر کوں آہدے توں اپݨی بیوی کوں سمجھا۔ ولا اے گھر آندے اپݨی بیوی کوں آکھیندے کہ میں ٹی کپ چا تے او کھڑکی اتے ٻیٹھا ہوندا، کھڑکی توں جمپ مار ݙیندے، تلے ڈھے پوندے، ولا مرݨ دی ایکٹنگ کریندے، جیندی وجہ کوں بیوی کوں لڳدے کہ مر ویسے تے ولا وی کجھ نہیں تھیندا۔ تے ولا ایندے گھروں ٹی کپ او چا تے بھڄ ویندے۔ جیڑھا ٹی کپ چا تے بھڄ ویندے، او لڑکے سب اتھی آ ویندن، چاروں مکان مالک وی آ ویندے تے او ݙو ٻئے ٻڈھے او وی آ ویندے، ݙوجھا پاسے فائٹنگ کریندے، ݙوجھے مر پوندے، لیکن اے بچ ویندن۔ او بیچارے جیڑھے ہن چاروں مر ویندن۔ ولا ٹی کپ چا ڈاکٹر کوں چا، ڈاکٹر ٹی کپ چا تے سمندر اندر پاݨی سٹ ݙیندے۔ جیڑھا ٹی کپ کوں پیسہ کمایا ہوندے اپݨے ٻالیں کوں بھیڄ ݙیندے، اپݨے دوست دے ٻالیں کوں بھیڄ ݙیندے، خود ولا انہیں کوں ملݨ ویندے پئے ہوندے۔ اتھی ویڈیو ختم تھی۔ تہاکوں ویڈیو اچھی لڳی، ویڈیو کوں لائک کرے اور ویڈیو کوں سبسکرائب کرے۔ ساݙے چینل جیڑھے نویں بھرا ہن، او چینل کوں سبسکرائب کریسن۔